السلام عليكم ورحمة الله وبركاته أبناء الأعزاء، طلاب سنة تانية ثانوي لغات، تحية طيبة. وبعد، تعالوا النهاردة نكمل كلام في الـ General Properties of Alkali Metals، وناخد النهاردة الـ Chemical Properties. أول حاجة عايزك تعرفها إن الـ Alkali Metals أو الـ Elements of Group 1A are very active. Very active metals. So they are when exposed to air, these elements lose their metallic luster because they react easily with air to form metal oxide. If they are oxidized in air, lose their luster. They rust in air because they are very active metals. So they are kept, خلي بالك بقى من الحتة دي نوتة بينا. They are kept under liquid hydrocarbons such as kerosene اللي هو الجاز يا ولاد. They are kept under liquid hydrocarbons such as a كيروسين. give reason قال لي because they are very active elements when exposed to air they lose their metallic luster easily and rust oxidized easily when exposed to air so they are kept under liquid hydrocarbons such as كيروسين. تدخل اللاب بتاع الكيمستري تلاقي الصوديوم مثلا، ما ينفعش الصوديوم كده يكون في الهواء، لا تلاقينا حاطينه في كونتينر كده ومغطينه بكيروسين اللي هو الجاز يا اولاد، او مغطينه بفازلين to protect it from corrosion or rust or oxidation by the effect of air since these elements or elements of group 1A are very active metals. تمام؟ طب ال effect of nitrogen بقى reaction with nitrogen يهمني جدا جدا انك تعرف ان all elements of group 1A such as sodium, potassium, rubidium, cesium. All these elements don't react with nitrogen gas. They don't react with nitrogen A gas except lithium. Except A. Lithium, the only metal which reacts with nitrogen under very high temperature to form حاجة اسمها lithium nitride. يكون حاجة اسمها lithium A nitride. يهمني جدا انك تعرف تاني reaction with nitrogen. Sodium with nitrogen no reaction. Potassium with nitrogen no reaction. Rubidium with nitrogen no reaction. Cesium with nitrogen no reaction. All elements of group 1A don't react with nitrogen except mean lithium. The only metal in group 1A which reacts with nitrogen forming حاجة اسمها lithium nitride. Lithium nitride ده زيه زي اي ميتال نيترايد. خد القاعده دي، القاعده بتقول ايه؟ انه اي ميتال نيترايد such as lithium nitride is used as a fertilizer. ليه يا مستر؟ لانه ميتال نيترايد، اي ميتال نيترايد يا شباب dissolves in water releasing ammonia gas. dissolves in water releasing ammonia ايه؟ جاز. وده مين؟ substance used as a fertilizer. حلو الكلام؟ يبقى lithium nitride dissolves in water releasing ammonia gas. وخلي بالك من الجازس اللي طالع، يبقى الليثيوم مع النيتروجين يطلع lithium nitride Li3N which dissolves in water releasing ammonia gas which يبقى so lithium nitride is used as a fertilizer because it decomposes when the soil is irrigated with water releasing ammonia gas أو because it dissolves in water releasing ammonia gas. And the general equation بتقول إنه any metal nitride dissolves in water releasing ammonia gas. lithium nitride with water يدي lithium hydroxide وammonia gas. magnesium nitride with water يدي magnesium hydroxide وammonia gas. تمام؟ ده reaction with nitrogen gas. تعال نشوف الرياكشن with water. احنا اتفقنا مع بعض انه الالكالاي ميتالز اللي هم جروب 1A
are very active metals. وطالما very active يبقى they are located in the top of the electromotive series اللي انت كنت بتاخدها في اعدادي chemical activity series. So when reaction of alkali metal such as sodium with water, قال لي alkali metal replaces hydrogen of water. Replaces hydrogen of water since sodium comes before hydrogen, lithium comes before hydrogen, potassium comes before. All alkali metals come before hydrogen in electromotive series. They replace hydrogen of water. يطلع ال H يقوم يدينا NaOH plus hydrogen gas. Which burns with pop sound. ليه يا مستر؟ قال لي because this reaction is exothermic reaction. عشان الرياكشن ده exothermic it releases energy which causes burning of hydrogen gas which burns with pop sound. يبقى تاني reaction of alkali metal with water a vigorous reaction very fast reaction because alkali metals are very active located at the top of the electromotive series or chemical activity series. They replace hydrogen water through an exothermic reaction which releases heat causes burning of hydrogen gas evolved which burns with pop sound. So sodium fires are not extinguished with water. Why sodium fires are not extinguished with water? أقول له because sodium react with water through an exothermic reaction forming sodium hydroxide and a large amount of energy which enough to cause burning of hydrogen gas evolving which burns with pop sound. مفهوم يا شباب؟ The reaction with water. تعالوا نشوف مع بعض the reaction with oxygen. The reaction with oxygen يعني burning of alkali metal. المفاجأة ان they burn with oxygen او burn in air producing three types of oxides. Lithium burns with oxygen at 180 degrees Celsius. يدينا lithium oxide وده يهمنا انك تعرف انه normal oxide. النورمال اوكسايد ده الجنرال فورمولا بتاعه M2O. الاكسديشن نمبر اوف اوكسجين هنا بنيجاتيف 2. يبقى الليثيوم بيرنز ان اوكسجين اوف اير فورمينج نورمال اوكسايد. الصوديوم بيرنز ان اوكسجين اوف اير فورمينج صوديوم بير اوكسايد. ده اسمه بير اوكسايد. اللي فوق Li2O ده Na2O2 في O زياده. الاكسديشن الجنرال فورمولا بتاعه M2O2. الاكسديشن نمبر اوف اوكسجين هنا بنيجاتيف 1. طب البوتاسيوم اللي والرابيديوم والسيزيوم. التلاتة burns in oxygen of air at 300 degrees Celsius forming حاجة اسمها سوبر أوكسايد. والسوبر أوكسايد ده general formula بتاعه MO2 الأكسديشن number of oxygen بنيجاتيف فاف. يبقى خلي بالكم بقى when burning alkali metals in air they form three types of oxides. Lithium produces normal oxide in which oxidation number of oxygen يا ولاد مش of lithium. الليثيوم هنا بوزيتيف 1 والصوديوم هنا بوزيتيف 1 وقايلين الكلام ده في الحصه بتاعت الجنرال. والبوتاسيوم هنا بوزيتيف 1. دي حاجات ثوابت ما بتتغيرش. اللي بيتغير الاكسديشن نمبر اوف اكسجين. اكسجين وذ ليثيوم بروديوسز نورمال اوكسايد ان ويتش اكسديشن نمبر اوف اكسجين بنيجاتيف 2. صوديوم وذ اكسجين يدينا بير اوكسايد ان ويتش اكسديشن نمبر اوف اكسجين بنيجاتيف 1. Potassium with oxygen يدينا super oxide in which oxidation number of oxygen equal negative half. Equal negative ايه؟ half. الراجل بيقول لي rubidium والسيزيوم form super oxides. مش هطلع من المنطقة دي إلا لما أقول معلومتين. الأولى هتكلم على البوتاسيوم super oxide تحديدا. البوتاسيوم super oxide يا أولاد is used in closed atmospheres. Such as submarines and aeroplanes in closed atmospheres. ايش معنى؟ قال لي البوتاسيوم سوبر اوكسايد في الكلوزد اتموسفيرز بيعمل زي البلانت بالظبط. It absorbs carbon dioxide gas in presence of catalyst releasing oxygen gas. Releasing oxygen ايه؟
جاز يبقى it substitutes carbon dioxide gas produced from respiration خلاص by oxygen gas which is necessary for respiration. حلو الكلام. يبقى البوتاسيوم سوبر اوكسيد اولاد is used in closed atmospheres to substitute carbon dioxide gas produced from respiration process by oxygen gas required for respiration. مفهوم؟ ادي البوتاسيوم سوبر اوكسيد. مفهوم يا شباب؟ النقطه الثانيه اللي عايز اتكلم فيها بقى ان السوبر اوكسيد والبيروكسيد ار سترونج اوكسيدايزنج ايجنتس. ليه؟ تعالوا نشوف مع بعض. معايا يا اولاد؟ انا قلت لكم ان البيروكسيدز والسوبر اوكسيدز ار سترونج اوكسيدايزنج ايجنتس. ليه يا مستر سترونج اوكسيدايزنج ايجنتس؟ قال لي they react with acid or water. ماشي؟ NA2O plus HCl يدينا NA. Cl plus H2O2 producing hydrogen peroxide with balancing. طبعا حط هنا 2 بقت هنا 2 بقت balanced equation. They react with water بنفس الطريقة H2O بقى react with water برضه بنفس الطريقة يدينا NaOH ويدينا H2O2. يبقى البيروكسيدز ار سترونج اوكسيدايزنج ايجنتس بيكوز ذي رياكت وذ اسيد اور ووتر فورمينج هيدروجين بيروكسيد. سوبر اوكسيد ار سترونج اوكسيدايزنج ايجنتس ذي رياكت وذ اسيد اور ووتر. مدينا كي سي ال بلس H2O2 plus O2 يعني هيدينا بيروكسيد هيدروجين بيروكسيد واكسجين. يبقى ده سترونج اوكسيدايزنج ايجنت. يبقى تاني البيروكسيد ار اوكسيدايزنج ايجنت بيكوز ذي رياكت وذ اسيد اور ووتر ريليزنج او فورمينج هيدروجين بيروكسيد. السوبر اوكسيدز ار اوكسيدايزنج ايجنت بيكوز ذي رياكت وذ اسيد اور ووتر producing hydrogen peroxide and oxygen. يا اولاد مفهوم؟ يبقى ده البوينت الثانية اللي عايز حضرتك تعرفها عن الرياكشن اوف peroxides with our peroxides and superoxides as oxidizing agents. مفهوم؟ تعال نشوف نمبر 11 reaction with acids. نفس الرياكشن with water. They are active metals. They can replace hydrogen acid forming metal hydride and hydrogen gas evolves through a vigorous reaction accompanied by great explosion. So this reaction great explosion. So this reaction can't be carried out in school laboratories. The reaction of alkali metals which are very active metals with acids. هل الرياكشن ده ما اقدرش اعمله في السكول لاب؟ بيعمل ايه؟ يعمل انفجار السكول لاب بالمبنى اللي فيه كله. از فيجرس رياكشن اكبرت باي جريت اكسبلوجن. طب الكيميكال اكسبلانيشن للرياكشن ده ان هم they are active metals coming before hydrogen in electromotive series. They replace hydrogen of acid forming salt and hydrogen gas evolves. Number 12 reaction with ما نقولش بقى with hydrogen. عايزك تقول لي reaction عنوان كبير كده reaction with non-metals. reaction with مين؟ with non-metals. بقول لك ايه؟ metal with non-metal هيدي salt والsalt ده ionic compound. تعال نشوف بقى with hydrogen it forms hydrides. جايب كلمة hydrogen يبقى reaction with hydrogen it forms metal hydrides lithium with hydrogen Li plus H2 يدينا LiH Na plus H2 NaH. الهيدرايدز يا اولاد او المتال هيدرايدز احبك تعرف عنها ثلاث معلومات. اول معلومه they are ionic compounds. المعلومه الثانيه ان الهيدروجين اوكسيديشن نمبر هنا is negative 1. المعلومة الثالثة they are reducing agents. وهقف على المعلومة الثانية شوية قبل ما اروح للثالثة.
ionic compounds whose hydrogen oxidation number is negative 1 they are metal hydrides. انما اوعى تتلخبط لو قال لي compounds in which oxygen oxidation number is negative 1 ده البيروكسايدز. يبقى في البيروكسايدز oxidation number of oxygen is negative 1. في الهيدرايدز الاكسديشن نمبر اوف هيدروجين هو اللي نيجاتيف 1. مفهوم؟ طب دي ار ريديوسنج ايه؟ ريديوسنج ايجنتس. تعال اقول لك ليه هم ريديوسنج ايجنتس. اقول له هيدرايدز ار ريديوسنج ايجنتس ليه يا مستر؟ قال لي بيكوز دي رياكت ويز ووتر اند هيدروجين جاز ايفولفز. رياكت ويز ووتر اند هيدروجين جاز ايه؟ ايفولفز. رياكت ويز اسيد اند هيدروجين جاز evolves. الراجل بيقول لنا الهيدرايدز ار ايونيك كومباوندز whose هيدروجين اوكسيديشن نمبر از نيجاتيف 1. يبقى خلي بالك البيروكسايدز والسوبر اوكسايدز اوكسيدايزنج ايجنتس، الهيدرايدز ريديوسنج ايجنتس. البيروكسايد الاكسجين اوكسيديشن نمبر از نيجاتيف 1، السوبر السوبر اوكسايدز اوكسجين اوكسيديشن نمبر از نيجاتيف هاف، انما الهيدرايدز الهيدروجين اوكسيديشن نمبر از نيجاتيف 1. تمام؟ تعالوا نشوف مع بعض الرياكشن with halogens. halogens ايه؟ group 7a such as fluorine, chlorine, bromine, iodine. الرياكشن with halogen اللي elements of group 1a react with halogens forming very stable ionic halides. يبقى خلي بالك with halogen يدي halide with hydrogen يدي hydrides. يدي halides such as sodium chloride, sodium bromide, sodium iodide. دول اسمهم halides يا ولاد. ال Na plus Cl2 NaCl sodium chloride. K plus Br2 KBr. Li plus I2 LII. مفهوم؟ يبقى react with hydrogen forming hydrides. React with oxygen forming oxides. React with halogen forming halides. They react with other non-metals such as sulfur, Na plus S, Na2S اسمه صوديوم سلفايد. ليه Na2S؟ قال لسه الصوديوم مونوفالنت والسلفر دايفالنت، يطلع الفورمولا بتاع Na2S. عشان لو هو بدلها لك ب K plus S by heat يديني K2S مع البالانس طبعا. With phosphorus، قال لي الفوسفرس ترايفالنت، ده الكي وده البي، ده مونوفالنت وده ترايفالنت. يطلع الفورمولا بتاعك K3P او يطلع K3P اسمه بوتاسيوم فوسفايد. دي غلط، فوسفايد. ودي صوديوم سلفايد، دي بوتاسيوم فوسفايد. يا اولاد اي اي اخره اي دي اي ده الاليمنت اي such as oxide such as nitride such as phosphide such as sulfide such as chloride برومايد هيدرايد. كل النيجاتيف ايونز اوف نون ميتالز اولاد اسمها اخرها اي دي اي. تمام؟ ده كده الرياكشن ويز نون ميتالز. تعالوا نروح مع بعض للبروبرتي الاخرانيه، الكيميكال بروبرتي الاخرانيه، واللي هي الاكشن اوف هيت اون ذير اوكسجينيتد كومباوندز زي ما هنشوف مع بعض. تعالوا نشوف يا اولاد اكشن اوف هيت اون ميتال كربونيت اللي هم الكالاي ميتال كربونيت، يعني كربونيت اوف 1A وون ميتال نايتريت. يهمني تعرف ان الكربونيت والنايتريت ار ثيرمال ستيبل، وهنثبت الكلام ده حالا دلوقتي. ازاي هم ثيرمال ستيبل يا مستر؟ قال لي خد بالك الالكالاي ميتال كربونيت، اول الكالاي ميتال كربونيت يعني كربونيت اوف جروب 1A كلهم دون ديكومبوز باي هيت اكسبت ليثيوم كربونيت. قصدك ايه يا مستر؟ قصدي لو انا عندي صوديوم كربونيت Na2CO3 باي هيت، وده سوليد باي هيت تو فيري هاي تمبريتشر 1000 درجة، قال لي ات ميلتس وذاوت ديكومبوزيشن. قصدك ايه يا مستر؟ قصدي ان السوليد صوديوم كربونيت يتحول لليكويد صوديوم كربونيت، مفيش كده أي كيميكال ديكومبوزيشن، بس حصل له ميلتنج وده والديكومبوزيشن. معناه كده إن هو ستيبل ولا أنستيبل؟ قال لي ثيرمال ستيبل، الحرارة ما بتأثرش فيه غير إن هي بتسيحه. كلهم كده بقى صوديوم كربونيت وبوتاسيوم كربونيت
وسيلزيوم كربونيت اكسبت ليثيوم كربونيت. الليثيوم كربونيت ده ديكومبوز سبايت عند 1000 ديجري سيلسيوس فورمينج ليثيوم اوكسايد اند كربون دايوكسيد، فورمينج ليثيوم اوكسايد اند كربون دايوكسيد جاز ايفولفز. حلو. اقوم انا هنا مش همشي الا لما اسالك سؤال، هاو تو ديفرنشيت بتوين ليثيوم كربونيت اند صوديوم كربونيت اند بوتاسيوم كربونيت اند رابيديوم كربونيت اند سيزيوم كربونيت. اللي ينفع تفرق بين ده وده باي هيت، اي حد من دول ميلتس وداوت ديكومبوزيشن، وانما الليثيوم كربونيت ديكومبوزس وكربون دايوكسيد جاز ايفولفز وتش تربتز كلير لايم ووتر ومباسنج فور شورت. طيب انذر واي فور ديكومبوزيشن، قال لي باي حاجه اسمها فليم تيست اللي انا قايله لك الحصه اللي فاتت او دراي تيست بالستبس بتاعه. الصوديوم كربونيت كلر ذا فليم باي جولدن يلو، والليثيوم كربونيت كلر ذا فليم باي كريمسون. تمام. ده اباوت الكربونات. ننزل على البوينت اللي بعدها، الافكت اوف ايت اون ميتال نايتريت اون الكالاي ميتال نايتريت. قال لي الالكالاي ميتال نايتريت ار ثيرمال ستيبل برضه، زي ديكومبوز بارشلي باي هيت. قصدك ايه بكلمه بارشال ديكومبوزيشن؟ تعالى اما افهمك. بصوا يا شباب، اي ميتال نايتريت المفروض ان ديكومبوزس باي هيت بروديوسنج 3 برودكتس، ميتال اوكسايد وبروديوسز اوكسجين وبروديوسز نيتروجين دايوكسيد. ادي الثلاثه اللي بيطلعوا من الديكومبوزيشن او الكومبليت ديكومبوزيشن اوف اي ميتال نايتريت اكسبت الكالاي ميتال نايتريت. الالكالاي ميتال نايتريت يا اولاد الثيرمال ديكومبوزيشن بتاعهم بارشيال ديكومبوزيشن. ازاي؟ اللي بيدي تو برودكتس اونلي، بيدي ميتال نايترايت وبيدي اكسجين جاز، بيدي ميتال نايترايت واكسجين ايه؟ جاز. يبقى هنا ده بارشال ديكومبوزيشن، انما ده كومبليت ديكومبوزيشن. اي ميتال نايتريت كومبليتلي ديكومبوزد انتو ميتال اوكسايد اوكسجين اند نيتروجين دايوكسيد، while alkali metal nitrate such as sodium nitrate Na NO3 اللي decomposes by heat forming Na NO2 sodium nitrite plus oxygen gas KNO3 اللي decomposes by heat into K NO2 plus oxygen جاز. اي ميتال نايتريت من الالكالاي ميتال نايتريت، تمام، بارشل ديكومبوزس فورمينج نايترايت اند اوكسجين جاز. بالمناسبه السعيده دي بوتاسيوم نايتريت ده از يوزد ان ميكينج بومبس، مي يوزد ان ميكينج اكسبلوسيفز. ليه يا مستر؟ قال لي بيكوز اتس ثيرمال ديكومبوزيشن از اكامبانيد باي جريت اكسبلوجن. كامبرت باي جريت ايه؟ عارفين البارود يا اولاد؟ عارفين توم اند جيري كده كان بيجي يجيب لك البارود ويولع الفتيل بتاعه كده؟ البارود ده فروم بوتاسيوم نيتريت. اقول له بيكوز اتس ثيرمال ديكومبوزيشن از اكامبرت باي جريت اكسبلوجن، ودي الفكره. يعملوا الباروده كده ويحطوا فيها فتيل كده ويحطوا هنا البوتاسيوم نيتريت، يولع الفتيل لغايه ما يوصل البوتاسيوم نيتريت الحراره الهيت، تقوم تعمل له ثيرمال ديكومبوزيشن يقوم عامل جريت اكسبلوجن. صوديوم نيتريت كانت بي يوزد از اكسبلوسيفلي، قال لي اتس ديليكوسنت سبستنس يا اولاد. ديليكوسنت ايه؟ سبستنس. وات از مينت باي ديليكوسنت؟ قال لي ات ابزوربس ووتر فيبر فروم اير، ات ابزوربس ووتر فيبر فروم اير. عارف انت لما تسيبها في الهواء تعمل زي الايس كريم كده بتسيح كده لانها عماله تاخد الووتر فيبر فروم اير، دي اسمها ديليكوسنت سبستنس. سو potassium nitrate is used in explosives while sodium nitrate can't be used in making explosives. تعالوا نروح للعنوان الاخراني وهو extraction of metals. Extraction of metals او extraction of alkali metals اللي هم elements of group 1A.
حابك تعرف معلومة مهمة جدا جدا جدا، إن 1A are not found in elementary state in nature. ليه يا مستر؟ قال لي they are very active, able to lose their last level forming a positive ion, which combine with negative ion in the form of ionic compound. يبقى الرسالة الأولانية اللي عايز أوصلها لك إن الألكالاي ميتالز كانت إكزيست إن إليمنتري ستيت إن نيتشر. ما ينفعش تقول لي أنا رايح أعمل إكستراكشن بالصوديوم، يعني ده أنا إكستراكتد البوتاسيوم، ما فيش حاجة اسمها صوديوم إن إليمنتري ستيت إن نيتشر. Because they are very active elements, strong reducing agents, easy to load their valence electrons, so they are existing in the form of positive ion, يعني they exist in the form of ionic compounds. حلو؟ طب انا بقى عشان اعمل اكستراكشن للميتال من الـ من الـ من الايونيك كومباوند ده، خلي بالك ان هو لوست الالكترون، الام لوز الالكترون للاكس، بقى ام بوزيتيف والاكس نيجاتيف. انا عايز ارجع الالكترون من الاكس نيجاتيف ارجعه للام بوزيتيف، ده اعمل له اكستراكشن. يعني لما اجي اقول لك عندي ان اي سي ال، ركز معايا عشان خاطر، عندي ان اي سي ال عشان عايزكم تفهموها كويس قوي. ال NaCl ده ايونيك كومباوند عنده Na بوزيتيف و Cl نيجاتيف، انا عايز ارجع الالكترون من ال Cl نيجاتيف ادي لي ال Na بوزيتيف، يقوم يدينا Na و Cl2 او هاف Cl2 عشان ابقى اكون دقيق. ارجع الالكترون ده امر مش سهل، It is very difficult to restore the lost electron. اشمعنى؟ قال لي ال Cl نيجاتيف ده نيجاتيف ايون with the electronic configuration similar to the nearest noble gas، يعني stable واستحاله يفرط في الاستابيلتي. ال Na positive ده قال لي Na positive positive ion with electronic configuration similar to the nearest noble gas، يعني stable برضه. فتيجي تقول لل Cl negative رجع الالكترون للصوديوم ion، Cl negative يقول لك استحاله، والصوديوم ion يقول لك انا اشتكيت لك مش عايزه. فعمليه ان الالكترون يرجع للبوزيتيف ايون عمليه صعبه جدا. هتتطلب ايه؟ قال لها تتطلب حاجه اسمها electrolysis process. حاجه اسمها ايه؟ electrolysis of their molten halides. electrolysis of their molten ايه؟ halides. الجمله دي مهمه جدا جدا جدا. يعني ايه electrolysis؟ بيجيبوا حاجه اسمها electrolytic cell، هرسمه لك دلوقتي. ده شكل الالكترولوتيك سيل يا شباب. ده باتري، ده نيجاتيف وده بوزيتيف، يبقى ده نيجاتيف واسمه كاثود وده بوزيتيف واسمه انود. يحط مولتن صوديوم كلورايد في مولتن بوتاسيوم كلورايد اللي انت عايز تحضره. هحط مولتن صوديوم كلورايد يعني ان ايه بوزيتيف وسي ال نيجاتيف، ده مولتن. ايه اللي يحصل؟ قال لي اول ما الالكتريسيتي تمر السي ال نيجاتيف ده يتشد للبوزيتيف انود، ده يتشد للبوزيتيف انود، يقوم يحصل له اوكسيديشن. السي ال نيجاتيف يلوز الكترون، ال2 سي ال نيجاتيف يلوز 2 الكترونز. حلو؟ ويتحول ل Cl2، يتجمع البابلز بتاع الكلورايد جاز هنا افتر الكتروليسيس. يتشد ال Na بوزيتيف ده للنيجاتيف ايون اللي هو للنيجاتيف الكترود اللي هو النيجاتيف فول اللي هو الكاثود. ياخد ال2 الكترونز ويحصل له ريدكشن، يدينا 2 Na. يبقى في الاخير ال2 NaCl لما عملنا له الكتروليسيس، الكتروليسيس يعني هيدروليسيس، اسف اناليسيس باي باسنج الكتريك ايه؟ الكتريك كارنت. ال Na بوزيتيف اضطر ياخد ال 2 الكترونز اجباري ويتحول ل Na كاثود، وال Cl نيجاتيف اضطر يحصل له اكسيديشن يتحول ل Cl2 انود. يبقى في الاخير ذا ريزلتس اوف الكتروليسيس حاجتين، صوديوم كاثود وكلوراين جاز انود. والطريقه تاني عيدها تاني، الطريقه ذا ميثود يوز تو بريبير الكالاي ميتالز او تو اكستراكت الكالاي ميتالز فروم ذير ores is electrolysis of their molten halides. their molten ايه؟ هناخد في ثالثه ثانوي الطريقه دي بطريقه متوسعه طبعا بالتفصيل، نص شابتر كامل العنوان ده، لانه لو مش molten halide هيبقى halide solution يطلع حاجه ثانيه خالص. فخلي بالك molten halide، molten يعني molten صوديوم كلورايد، ادي الهالايدز. molten بوتاسيوم كلورايد، ادي هالايد. molten بوتاسيوم برومايد، دي الهالايدز يا ولاد. تمام؟ اتمنى تكونوا استفدتوا حاجه، وكده نكون خلصنا الجزء اللي علينا من شابتر 4. كل سنه وانتم طيبين، انتظروا حصه حل شيت المراجعه باذن الله.
السلام عليكم.